اساں حکام بالا، اے سی، ڈی سی، ایم پی اے، ایم این اے، آخر اساں ایں ملک دے شہری ہیں، ایں تحصیل دے شہری ہیں، اساں انہیں کوں سپورٹ کیتے، اساں انہیں کوں ٹیکس ݙتن، اساں ٹوٹل آکھوں کہ ساݙی جتنا ملک دی امداد ہوندی ہے، اساں کریندے رہ ڳئے ہیں۔ خدارا ساکوں کوئی شے نہ ݙیو، ساکوں کجھ نہیں چاہیدی، ساݙا اللہ ہے، ساݙا اللہ محافظ ہے، ساݙی حفاظت کریسی۔ تے اگر تھی سڳدے کوئی اے سی، ڈی سی ساݙی اوں ٻن واسطے امداد کرن، تاکہ آئندہ واسطے اپݨی اساں ٻچے وی محفوظ رکھ سڳوں اور اساں اپݨی وستی کوں وی محفوظ رکھ سڳوں، جیڑھیاں ساݙیاں زندگیاں بقایا ہن، اے اساں محفوظ رکھ سڳوں۔ ساݙی وستی وچ مجید خان ایجھے بندے وی ہن جیڑھے صرف اپݨے ٻچے کڈھ کے ٻاہر ہک دفعہ ایویں پناہ تک آندی مسجد تھلا کرا ہا، ایہو تک آسرا کر کے اتھوں بعد اڳلا پاݨی ان تے اے تھوڑی جئی تھئی وی کر چا۔ ونڄݨ ہی نہیں ݙتا۔ ریکارڈنگ کر چا۔ کہ ابے غریبیں دے کچے مکاناں دا کیا حال ہے؟ اللہ پاک دے فیصلے، اللہ سوہݨا امان ݙیوے۔ رات دے 12 وڄے سارے تے پاݨی ترٹے۔ ݙینہہ کوں کجھ بندہ ݙیہدے یار، اے کمزور ہے، اے جا چنڳی ہے، اتھاں ٻچے، اے مال، اے کش ہے۔ تھئی ذرا تھوڑا ٻہوں کوئی اپݨے بندہ شدہ کوشش کر۔ بلا دیر لے ایݙو دا کھڑ تے۔ میں درکیاں اور تے۔ اتھے اڳوں تھی ݙسدے میرا گھر وی ٻاہر۔ جیلے میں اتھاں آیا سی۔ ٹھیک ہے، بالکل۔ اے سارے گھر دے والے، اے سارے مفتی صاحب دا گھر ہے۔ جوان دا سامݨے اتھاں او مال لڑیا نا۔ اچھا، اے ٹیری دا کھڑے؟ اے جیڑھا گاڈر بچا کھڑے تے ٹوٹے۔ اتھاں وی میں پاݨی پرو ایندے سدھا سارا گھر ہے۔ ٹھیک ہے۔ ست کوٹھے ہن۔ ست کوٹھے چ اے جیڑھے سوان دی ہک کائنی جیڑھے۔ اے سارا ابھے دے ریت تر بݨیا پئے، اے سارے پنج ساری آئی۔ ایں جا دے اتے اساں رات کوں 10 وڄے۔ اے ہݨ مارکا وستی دمانی دا پچھوں تہاکوں تھوڑا جیہاں میں ویو انہاں ݙتا سے کہ اتھاں جیڑھی جیڑھی اے تباہ کاری تھئی ہے۔ ہݨ اتھاں وستی دمانی دے وچ ہک انتہائی غریب انسان، ٹھیک ہے، تے جیڑھا چراوا ہے، بھیݙاں ٻکریاں ہن، ایندا کل سرمایہ، او بھیݙیں ٻکریں دے اتوں ایں بندے دا گزارا ہوندا ہئی۔ ایں بندے دے گھر آئے ہیں، موقع دے اتوں آ کنے او سݨدے ہیں انہیں دی زبانی کہ جیڑھی اے قیامت صغریٰ انہیں دے اتوں رات کوں آئی ہے، او انہیں دی زبانی سݨدے ہیں کہ انہیں او رات او کیویں گزاری ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ اللہ دا احسان ہے۔ چاچا، اتھاں آئے ہیں۔ جی۔ اللہ پاک بس دا ہک امتحان ہے، اللہ پاک رحم کرے۔ جی، جی۔ تمام مسلمانیں تے، تھوڑے اتوں۔ جی۔ اچھا چاچا، اے حال ݙیو کہ تھوڑیاں کتنیاں بھیݙاں ہن؟ بھیݙاں تقریباً سئیں بھائی جان 33، 34 پاروں ہن۔ ٹھیک ہے۔ انہیں 33، 34 دے وچوں پنج کائنی، باقی اے ذرا ول ہن۔ باقی ول ہن۔ باقی ول ہن۔ ٹھیک ہے۔ اچھا، اے ذرا اے گھر دا ہݨ اے تھوڑا اے سین اے۔ ہاں، اے ہݨ ذرا اے بھیݙاں اے ول ہیں ویسے، اے لڑھیاں ہویاں ہاوے۔ اے ہݨ اے ایں پوزیشن اچ ہیوے۔ اے ہݨ ایں چاچے دا گھر ہاوے۔ اے گھر ہے، او نال پرو ٻیا گھر ہے، اتھاں وچ کوئی میرا ہک دا ایں گھر نہیں تھیا پیا۔ توبہ۔ پورا شہر ایویں تھیا پیا۔ اے میرے نال گوانڈھی ہن، پنج کوٹھے ہن بندے دے، پنجے دے پنجے ڈھہہ ڳن۔ ایں مولوی صاحب دے ست گھر کوٹھے ہن، انہیں بھراویں دے۔ ٹھیک۔ ستے ڈھہہ ڳن۔ ایݙو ٻیا اے سارے نال رمضان ہونی ہن۔ انہیں دے چھی ست کوٹھے ہن، انہیں دے ڈھہہ ڳن، انہیں دا سامان وی ٹوٹل لڑھ ڳئے۔ جیرھا بندہ ہے، اے پورا شہر ہے، کوئی 100 چوں کوئی ہک محفوظ ہے تھے، او وی ٻہݨ دے قابل نہیں، دیواراں کریک ہن۔ دیواراں انہیں جاویں۔ دیواراں ہݨ اے سارے پچھوں مکان کھڑن تھے، شکلوں ݙیکھوں اے ٹھیک نظر دیکھݨن۔ صحیح۔ بھئی اے کھڑن تھے۔ انہیں جا کݙاہو ہک سائیڈ دی دیوار کائنی، کݙاہو ٻئی سائیڈ دی دیوار کائنی، جیرھے ڈھہہ ڳن، جیرھا سامان آ، جیرھا پچھوں او جیرھی رات ہے، تساں اپݨے ٻال ݙسیندے پئے، ٻال میں ایں دیوار کے سئیں، درمیان اے دیوار کھڑی، او کو سامݨے، ایں کوٹھے دے پوادھو۔ جی۔ ایں دیوار کے چا کے ایݙو سٹن ہمسائیں دے گھر، انہیں دا گھر محفوظ ہا۔ ٹھیک ہے۔ پاݨی انہیں دے گھر وی ہا، ٹھیک ہے۔ لیکن انہیں دے گھر ڈھٹھے کائنی، میں سٹن، ٻال چا کے اتوں انہیں دے گھر سٹے سے۔ جیلے میں ول آیاں، ٻالیں کوں پچا کے اتھاں جیلے ولیاں، مال لڑھیا ویندا ہا۔ مال کوں کڈھݨ دی خاطر ڳئے ہیں، مال جیلے کڈھݨ ڳئے ہیں، اساں ترائے ہاسے، ساکوں مال تے پاݨی نہ ونڄݨ دا، اساں ہک ٻئے تے کھڑ کے ہتھ نپ کے ایہو کڈھے سے۔ صحیح۔ اوندے بعد میں رات ایں غسل خانے دے وچ گزاری ہے۔ اے جیڑھا چھوٹا غسل خانہ۔ چھوٹا غسل خانہ کھڑے تھیا، بارش وسدی کھڑی ہئی اوندے وچ۔ باقی آواز ہکا ہئی جو بس اللہ واسطے بھڄ وائے، اللہ واسطے، کوئی کہیں تے ونڄ نہ سڳدا۔ ایں ٹائم تک ساݙے کولوں نہ کوئی حکومتی بندہ آئے، نہ ایم پی اے، نہ ایم این اے، نہ اے سی، ڈی سی، کمشنر، کوئی ساݙے تک نہ کہیں کوئی امداد دی شا کیتی ہے، نہ ساݙا کوئی حال چاوݨ آئے۔ اتھاں کوئی سر لکاوݨ دی جاہ کائنی۔ سر لکاوݨ دی جاہ کہیں بندے دی کائنی۔ میݙا الحمدللہ گھر ٻاہروں ہے، وستی ساری کوں پتہ ہے جو میں اتھاں تقریباً چھی ست گھر والے ٻال چا کے میݙے کولوں آ پہنتن۔ تے جیڑھلے میں اُتے آیا وستی دو، جیویں قیامت قائم تھی ویندی ہے، ایویں کڑکار کھڑا، مال دا، ٻالیں دا، کوئی مطلب ہے کہ آپ دے تحت ٻن ݙیوݨ ڳئے کھڑے ہیں۔ تہاݙے سامݨے ویندے پئے ٹریکٹر کھڑے، اتھاں ٻن ݙیوݨ۔ اساݙی اپیل اے ہے کہ ساݙا ذرا نا او ٻن دے واسطے ہݨ اتنا کہیں بندے کنے ساݙے کنے پیسے کائنی جیڑھا اساں راشن دی ضرورت نہیں، ساکوں راشن اللہ بھلا کرے، بودو والے لوکاں دا ٹھوئریں دا او ݙیندے کھڑن۔ باقی چھانگے ہمسائے جیڑھا ویسے ہمسائے او ݙیندے کھڑن۔ ایں ٹائم ساکوں جیڑھی اشد ضرورت ہے، ساکوں ٻن دی ضرورت ہے، ساکوں اے سی صاحب ہے جو ڈی سی صاحب ہے، اے سی میرا چاچا ہے، انہیں دے مال، انہیں دے بھیݙیں دے کٹھے ہن جیڑھے پار، انہیں دے نال لڑھن چھوڑ، انہیں دے بھی سب شے ملیا میٹ ہے سئیں، لکھے نے اچھا۔ کجھ شے کائنی۔ اوندے بعد ہݨ جیڑھی ہے، ہݨ اے اڳے ساݙا مالی نقصان تھئے، گھراں دا تھئے، ہݨ ساکوں اپݨے ٻالیں اور بندیاں دا خطرہ ہے، جیڑھا اتوں رود کوہی دا پاݨی ݙسیندے پن، او پاݨی آوݨے، او ساکوں اپݨی جاناں دا خطرہ ہے۔ فی الفور ساکوں ہے جیڑھا ایں ٻن دی ضرورت ہے، اساں اے اپیل کریندے ہیں حکام بالا کیں ساݙے اتے شفقت کرن جو ساکوں ٻن ٻدھ ݙیون۔ ساکوں ٻن ٻدھ ݙیون، ساݙی اوں ٻن دے اتے امداد کرن، اساں اپݨی مدد آپ دے تحت کھڑے ہیں، نہ ساݙے کولوں کوئی ایم پی اے آئے، نہ ڈی سی، اے سی، کوئی حکومتی بندہ ایں ٹائم تک ساݙے کولوں نہیں پہنتا۔ واسطے اساں ایہا اپیل کریندے ہیں، ساݙی جتنا امداد تھی سڳے، ساݙی اوں ٻن واسطے امداد کرن۔ اوندے بعد باقی ساݙا اے شہر دے وچ کوئی الا قلیل 100 چوں ہک ہوسی تھوسی گھر بچا ہویا، نہ تاں کوئی کونی بچا ہویا۔ جیندے ݙو مکان نہ ڈھٹھے ہوون، گھر دا سامان نہ لڑھیا ہووے، گھر دے داݨے نہ لڑھیے ہوون، بکسا، پیٹی، کائی شے کہیں دی نہیں بچی، جیڑھی بچ ڳئی ہے وی او نقارہ تھی کے۔ اے میرا سامان سامݨے پئے وے تھیا۔ اے ہکے کوٹھے دے وچ آوے، انہیں کھٹڑیاں کوں اے وے کل سرمایہ سئیں۔ اے ہݨ جیڑھا سارا دا سارا ایں ٹائم ٻاہروں آ ڳئے۔ باقی جیڑھی کجھ ہئی، او ہر شے لڑھ ڳئی ہے۔ او لڑھ ڳئی ہے۔ فجر اللہ بھلا کرے ٹھوئریں دا، انہیں ساکوں برتن آن ݙتن، کھاوݨ پیوݨ دے استعمال دے برتن او ساکوں ݙے ڳن۔ اللہ، او اپݨے گھروں چائی ودے ہن، ہک ہک برتن کر کے، کہیں دے گھروں پیالہ چاتے نے، کہیں دے گھروں دیگڑی چاتی نے۔ انہیں ساکوں آن ݙتن چیدہ چیدہ گھریں دے وچ جیندے کولوں کجھ نہیں۔ اتھاں سئیں ہݨ میرے کٹھے ہک ٻیا اتھوں دا مقامی نوجوان کھڑے تھیا، او مزید انہیں کنے حال حوال چاہندے ہیں، انہیں کنے پچھدے ہیں او کیا آہدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ جی سئیں، کیا بھائی، آ صورتحال ݙیہدے پئے ہو کہ ساݙی وستی دے وچ تقریباً 95% جیڑھے گھر، مال، جیڑھی ساݙی املاک ہئی، او اللہ پاک دے عذاب دی نذر تھی ڳئی ہے۔ بس سئیں، اے اللہ پاک دا اساں شکر ادا کریندے ہیں کہ صرف ساݙیاں جاناں محفوظ رہ ڳئن۔ اے وی اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ ساݙیاں جاناں محفوظ رہ ڳئن۔ باقی مال، اسباب، گھر سامݨے تہاݙے ݙسدے پن کہ کوئی چیز تہاکوں محفوظ ݙسدی ہے، ساکوں ݙسو۔ باقی ایں ٹائم we ساݙی وستی دی جیڑھی صورتحال ہے، ساݙے واسطے 100% خطرہ ہے۔ 100% نہیں، 200% خطرہ ہے۔ اساں اپݨی مدد آپ دے تحت جیڑھا روپیہ پیسہ جیب وچ ہا، ساݙے ٹریکٹر ڳئے کھڑن ٻن ٻدھݨ واسطے۔ کل کے ولا بارشاں دا سلسلہ شروع ہے۔ اے ٹوٹل رود کوہی دا پاݨی ساݙی وستی دے اندروں آ کے گزرݨے۔ ساݙیاں جان۔ کیڑھی اے لتڑے والی؟ لتڑا سئیں، جتنا لتڑا بھاٹی ہے درمیان وچ جتنا تھوڑیاں ٻہوں، جینکوں سرائیکی وچ لاڑیاں آہدے ہیں، اے ساریاں دا پاݨی کٹھا تھی کے اے سارا ساݙی وستی دے وچ تل بݨائی کھڑے اور آن کے گزردے۔ اساں حکام بالا، اے سی، ڈی سی، ایم پی اے، ایم این اے، آخر اساں ایں ملک دے شہری ہیں، ایں تحصیل دے شہری ہیں، اساں انہیں کوں سپورٹ کیتے، اساں انہیں کوں ٹیکس ݙتن، اساں ٹوٹل آکھوں کہ ساݙی جتنا ملک دی امداد ہوندی ہے، اساں کریندے رہ ڳئے ہیں۔ خدارا ساکوں کوئی شے نہ ݙیو، ساکوں کجھ نہیں چاہیدی، ساݙا اللہ ہے، ساݙا اللہ محافظ ہے، ساݙی حفاظت کریسی۔ تے اگر تھی سڳدے کوئی اے سی، ڈی سی ساݙی اوں ٻن واسطے امداد کرن تاکہ آئندہ واسطے اپݨی اساں بچے وی محفوظ رکھ سڳوں اور اساں اپݨی وستی کوں وی محفوظ رکھ سڳوں، جیڑھیاں ساݙیاں زندگیاں بقایا ہن، اے اساں محفوظ رکھ سڳوں۔ ٹھیک ہے، اے سݨدے پئے وے سئیں، اے مقامی لوگاں دے جذبات، انہاں دے دل بھر آئن، جیڑھے ویلے او حال حوال ݙیندن اتھاں آ کنے، اور یقین منو موقع دے اتوں آ کنے، اپݨے آپ دے اتوں قابو رکھݨ۔ کوئی وی مسلمان، کوئی وی انسان اتھاں لڳا ہووے، او اے منظر ہن جیڑھے اتھاں، اے قیامت صغریٰ ہے، ایکوں کوئی وی انسان برداشت نہیں کر سڳدا۔ جیندے ناں دے اڳوں انسان ہووے، جیڑھے جانور ہن، او اونویں جانور ہن، انہیں دے بارے کجھ نہیں سے آکھ سڳدے۔ ہک اے ہݨ مطلب اے جیڑھیاں بنیادی چیزاں ہن، بنیادی حق ہن جیڑھے، اے انہیں دا کوئی مطالبہ کائنی۔ لیکن میں اپݨی طرفوں ضرور اے ہک ریکویسٹ کریساں، پوری دی پوری تحصیل دی انتظامیہ، ضلعی انتظامیہ، پنجاب دی حکومت، وفاق دی حکومت کنے کہ یار انہیں لوگیں دے بارے سوچو، کجھ سوچو۔ اوندے وچ ساریں کنے پہلے اے ہے کہ اے جیڑھی وستی ہے، ایندا جیڑھا زمینی رستہ ہے، او ہر طرف کنے کٹیا پئے، بالکل منقطع ہے۔ اگر کوئی لوگ مخیر حضرات اتھاں آوݨ وی چاہون تے او نہیں آ سڳدے۔ ہک ٻئی ڳالھ سوچا، ہݨ سارے اتھاں بندے بیمار تھیندے پن، سارے کول اتھاں دوائی دا کوئی انتظام کائنی۔ جی۔ اساں پاݨی اے پیندے کھڑے ہیں پیا۔ ہݨ اے پاݨی اسیں جیڑھا بجلی کائنی، بجلی دا نظام درہم برہم ہے اتھاں۔ ݙوجھی ڳالھ اے ہے، گھر ڈھہ ڳئے نا، بندے مردن بجلی ݙیوݨ تاں، بجلی نہ ݙیوݨ ساکوں۔ ݙوجھا اے دوائی مہیا کرݨ۔ دوائی جیڑھا میڈیکل کیمپ ہے، جیڑھی بالکل بنیادی چیز ہے نا انہیں دی، او ایں ٹائم اے ہے کہ انہیں دے کولو میڈیکل ہک کیمپ لائے ونڄن۔ نہ مال دی ہے، نہ بندے دی ہے۔ ایں ٹائم جیڑھے انہیں دے امراض ہن، اوندے نال اللہ پاک معافی ݙیوے، گیسٹرو دے خطرے ہن اتھاں ٻہوں زیادہ نکے نکے ٻالیں کوں، تے نال پاݨی دا جیڑھا ہے نا کوئی پراپر انتظام کیتا ونڄے۔ پاݨی پیوݨ دا کائنی انہیں لوگاں دا، بجلی نہ ہووݨ دی وجہ کنے کنیکشن ہن کونا، اور اتھاں پاݨی دا بالکل کوئی نظام کائنی۔ انہیں لوگاں کوں پاݨی پہنچایا ونڄے، ٹھیک ہے۔ تے ݙوجھے اے ہے کہ انہیں دا ہک میڈیکل کیمپ لایا ونڄے، فی الفور میڈیکل کیمپ لا ݙیون انہیں کوں۔ تے تریجھے نمبر دے اتوں اے کہ انہیں دے بارے 1122 ہے، ریسکیو ہے۔ کل کوں خدا نہ خواستہ، خدا نہ خواستہ اگر کہیں وی کوئی وی ہنگامی صورتحال بݨدی ہے تے تہاݙے اے علم وچ ہووے، وستی للاݨی، عیساݨی تے اے نال اے دواݨی، اے ٻہوں زیادہ متاثر ہن اور انہیں دے بارے ضرور بالضرور ایندے تے غور کیتا ونڄے اور انہیں لوگوں کوں انہیں دی امداد کرݨ واسطے بالکل فرنٹ دے اتوں آؤ اور آ کنے انہیں لوگوں دے نال عیادت کرو انہیں لوگوں دی، آ کنے کجھ نہ کجھ انہیں لوگوں کنے پچھو، انہیں دا حال حوال چاؤ۔ ٹھیک ہے، السلام علیکم۔